أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. دم بدم دم از برای مصطفی باید زدن. دم بدم دم از برای مصطفی باید زدن، دست و دل بر دامن آل عبا باید زدن. دست و دل بر دامن آل عبا باید زدن. ہر درختے کو ندارد میوہ حب نبی، ہر درختے کو ندارد میوہ حب نبی، اصل او را سر بہ سر با تیشہا باید زدن۔ اصل او را سر بہ سر با تیشہا باید زدن۔ عزیزان محترم، شمئے خدمت ءَ سورہ توبہ ءِ 16می رکوع ءِ یک آیتے ما پیش کتا۔ آیت ءِ توکا خداوند ذوالجلال وتی احسان ءَ را اظہار فرمائینگ ءَ۔ بہ اے صورتا فرمائینیتے کہ من شمئے گورا یک بہترین رسول صلی اللہ علیہ وسلم دیم the. پیسرا آیت ءِ ترجمہ ءَ گوش بدارے، فرمائینی: لقد جاءکم رسول من انفسکم۔ فرمائینی، اے مردماں، شمئے گورا یک ہنچیں پیغمبرے ءَ تشریف آرتا کہ آئی ءِ یک صفتے ایشی، عزیز علیہ۔ فرمائینیتے، آ رسول ءِ یک صفتے ایشی کہ من انفسکم، کہ آ رسول از شمئے جنس بشرا چی است، شمئے نفساں چی است، انچو کہ شما بشر، شمئے رسول ہم من بشرے کتا دیم داتا۔ یک صفت ایشی۔ اور دومی صفت ایشی کہ عزیز علیہ ما عنتم۔ دومی صفت ایشی کہ ہر چیزے کہ شمئے نقصان ءِ حبر بہ بی، شمئے تکلیف ءِ حبر بہ بی، شمئے ضرر ءِ حبر بہ بی، اے چیز آئی ءَ را باز گران گوزیت۔ شمئے تکلیف ءَ آ سگت نہ کن، شمئے تکلیف ءَ برداشت کت نہ کن، شمئے تکلیف آئی ءَ را سک گران گوزنت۔ اے دو صفت۔ سیمی صفت حریص علیکم۔ سیمی صفت ایشی کہ ہرچی کہ شمئے فائدہ ءِ حبر دین و دنیا اور آخرت ءِ، آئی ءِ واسطہ باز خواہش مند۔ ہمیشہ آئی ءِ خواہش ہمے حبر ءِ نیمگ ءَ کہ شمارا دنیا اور آخرت ءِ فائدہ شمارا برسنت۔ اور دگہ یک صفتے شمئے رسول ءِ ایشی، بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمائینیتے کہ ایماندارانی گوما، مومنانی گوما تو اے رسول مزنیں شفیق اور مزنیں مہربان۔ چونائیا آ و رحمت للعالمین، لیکن مومنانی واسطہ آئی نظر رحمت حدا چی زیادہ بیش، حدا چی زیادہ انت۔ اے بیتی آیت ءِ ترجمہ۔ نی شما تا وقت تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پوریں حقیقت ءَ چہ واقف نہ بیتا، شمارا قدر محمد معلوم نہ بی۔ پرچی صحابہ پروانے آنی پیما قربان بیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہ آیا محمد ءِ اصلیت اور آئی حقیقت ءَ را زانتا بیتا۔ ما شمئے توکا پرچی جذبہ نیستی کہ صحابہ آنی توکا بیتا؟ حقیقت اشی کہ ما شان محمدی ءَ چہ بے خبر۔ ما آئی شان ءَ چہ بے خبریں، ما آئی اصل ءَ چہ بے خبریں، ما آئی بنیاد ءَ چہ بے خبریں، ما آئی رتبہ ءَ چہ بے خبریں۔ مثل ہما شوانگ ءِ پیما بلا تشبیہ، بلا تشبیہ، معاذ اللہ، چہ نسبت خاک را با عالم پاک۔ اے مثال رسول اللہ ءِ سرا ہچ صورت ءَ اتک نہ کاں کہ من بگوشاں کہ رسول اللہ ءِ سرا من اے مثال ءَ بدیاں۔ نہ، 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 نہ۔ ہرچی کہ من بگوشاں چرشاں چہ منی نبی ءِ شان بالاتر انت۔ لیکن شمئے سمجھائینگ ءِ واسطہ کہ یک شوانگے ءَ راہ ءَ ترگا ءَ آئی ءَ یک ہیرے، موتی، قیمتی، زبردستیں زمین ءِ خاکانی توکا دی کہ کپتگ ات۔ آئی ءَ چست کو چارے، حیران بی چی یے۔ آئی ءَ پجا نیارت کہ اے کروڑانی روپیہ قیمت ای ہیرہ گی۔ آئی سمجھت کہ یک کانچ ٹکری، کانچ ٹکری ترپگئی، شیشی ٹکری ترپگئی۔ آئی نزانت اشیارا، نی کہ نزانتی گڑا قدری بھی نہ کو۔ گڑا چی کتی؟ اشیارا زرت، وتی پسے گٹا بستی۔ چو کچکے پیما، یعنی کچک بندنتی، یہ زرت پسے گٹا ہی بس۔ اگر آیا بزانتی کہ اشی قیمت کروڑانی روپیہ ہیں، گڑا ای پسے گٹا ہی نہ بستگ۔ بے قدری بی ہیرہ۔ ای ہیرا لائق پسے گٹے بندگا نہیں، ہیرا لائقی کہ بادشاہانی تاج زینت بی۔ بادشاہانی تاج زینت بی بی، نہ کہ پسے گٹا بندگ بی بی۔ تو آئی ای واسطہ پسے گٹا بس کہ آئی نزان، اگر یک قدردانی دستا بکپتے نیتے، تو آئی تا بادشاہانی گورا پیش کتگا اور آ تاج زیب بیتگا۔ مرچی مئے گو شمئے گورا بلا تشبیہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرچی انچو محبت نیست، انچو قدر نیست، انچو شرافت نیست، انچو ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدر شناسی نہ کنگیں؟ وجہ ہمیشی کہ دنیگا ما حقیقت محمدی آ چی بے خبر ہیں۔ ما دنیگا رسول شان را نزانیں، ما وتی رسول اصلا چی بے خبریں۔ اگر مارا وتی رسول حقیقت معلوم بیتینیتے، مرچی ما بھی صحابیانی پیما، پروانیانی پیما آئی سرا قربان بیتی۔ عزیز محترم، خدا ہما بینائی چم مسلماناں بداں کہ رسول را جاہ بیاری۔ خدا ہما روشنی دل مسلمانانا بداں کہ رسول صورت آئی دل توکا نقش بی بی اور حقیقت رسول را جاہ بیاریتے۔ بقول حضرت مرزا مظہر جان جانا، سبحان اللہ، یک عاشقی ات۔ مرزا مظہر جان جانا دہلی باشندہ ات اور خدائے اور رسول عشق توکا دیوانگ ات۔ اشیا جذبہ محبت توکا یک شعر وت بستگ، وتی اڈ کتگ۔ اور ای شعر مئے عالماں ای قدر پسند بیتا کہ حضرت مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ قرآن تفسیر کہ شیخ الہند نبشتہ کتگا، شیخ الہند مولانا محمود حسن دہلوی ءَ، اشیا وقتی کہ قرآن مجید ترجمہ نبشتہ کو اور پدا حاشیہ سورہ بقرہ نبشتہ کو، شیخ الہند وفات بی، رندا مولانا شبیر احمد عثمانی ءَ باقی قرآن حاشیہ لکھت و تفسیر پورا کو اور اشی مقدمہ اور ابتدا کہ قرآن شروع بیتی، مقدمہ توکا ہمی شعر مرزا مظہر جان جانان مولانا شبیر احمد ءَ قرآن ابتدائی تاکانی توکا نبشتہ کتا۔ ہمیشی چہ شما اندازہ بکنے کہ اے چونیں اشعار انت۔ مولانا مظہر جان جانا فرمائنی، گوشی، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ گوشی، اللہ ای انتظار نہ نشتا کہ منی بندہ منی تعریف بکنا، من وتی بندیانی تعریف محتاج نیاں کہ بندہ منارا تعریف بکنا، منا برز ببرا، من پیسرا چی برز۔ ہمیں پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی ای انتظار نہ نشتا کہ منی امت کے ہستی منی صفتاں بیان بکن۔ آ ہم پیسرا چی خدایا آئی شان بلند کتا، ورفعنا لک ذکرک۔ آئی شان خدایا پیسرا بلند کتا، پہ مئے تعریف و مئے توصیف آ چی بالاتر۔ تو گوشے، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ مناجات اگر خواہی بیاں کر، مناجات اگر خواہی بیاں کر، ببیت ہم قناعت می تواں کر۔ ہاں، البتہ مناجاتی اور دعائی اگر تو خدائے گورا لوٹت کت کنے، تو اگر لوٹک بلوٹے، ٹھیک ہے، مناجات ترا اجازت ہے، دعا لوٹگے ترا اجازت ہے۔ اور آ دعائے توکا ہم ترا لمبا چوڑیں دعائے ضرورت نہیں، یک بیت بس انتی واسطہ۔ یکیں بیت سرا قناعت بکن اور ہمیں یکیں دعایا چہ خدایا بلوٹ۔ کجا؟ دعایا ای ڈولا بلوٹ، بگو محمد از تو می‌خواهم خدا را، محمد از تو می‌خواهم خدا را، الهی از تو عشق مصطفی را۔ تو ہمے دعایا بلوٹ، بگو اے اللہ حبیب محمد صلی اللہ علیہ وسلم، من تئی گورا یک چیزی سوالی اور لوٹوکاں کہ تو تئی ذریعہ چی نبی محترم صلی اللہ علیہ وسلم منارا خدا تک من برساں، خدا منارا برسی۔ تئی گورا صرف ما ہمے چیزا لوٹاں کہ تئی ذریعہ چی منا خدا برسی، پرچا کہ بندہ براہ راست خدا تک رست نہ کن۔ تئی وساطت و تئی ذریعہ چی منا خدا برسی، ما از تو ہمے چیزے تمنا داراں۔ اور اے اللہ، تئی گورا منی سوال و منی عرض و منی فریاد اشی کہ تو وتی مہربانیا چی منا عشق محمد نصیب بکن۔ ہاں، محمد از تو می‌خواهم خدا را، محمد از تو می‌خواهم خدا را، الهی از تو عشق مصطفی را۔ تو عزیزان محترم، ہمے سبب ہے کہ ما ہمے ارادہ کت کہ من شمئے خدمتا وتی نبی اصل ءَ را، حقیقت محمدی ءَ شمئے دیما تاکہ من بیان بکناں، تاکہ مئے اے تہاریں دل روشن بہ بی اور مارا حضور محبت اللہ تبارک و تعالی چراغ ءَ را مئے سینہ توکا خدا روشن بکنتی، قدر ما محمد پجا بیاریں، ورنہ کور کہ بئیں گڑا مثل ہما ابو جہلے گا گوشتی، گفت اینک هم بشر، ما هم بشر۔ ابو جہل گو، ای چطو خدائے رسول، ای بھی کہ استے یک بشرے و ما ہم یک بشرے، آ بھی یک انسانے، من بھی یک انسانے آں، تو چطو آئی را شما رسول قرار دیتا؟ آ کورت، آئی شان محمد پجا آرت نکو، جا آرتی نکو۔ تو ہمے وجہ من گوشاں کہ مرچیگیں دور توکا ہنچو کہ ما خدائے حق قدر را ادا نہ کنگیں کہ خدایا را ما جاہ برابر نیارگیں، پرچا کہ اول رسول کہ ما جاہ بیاریں گڑا ما خدا جاہ کاریں۔ دنیگا ما رسول جاہ آرگا کوریں گڑا خدایا چون جاہ کاریں؟ خدائے جاہ آرگا زور لوٹی۔ مرچی اگر کسی لا الہ الا اللہ گوشی، آ پیسرا محمد خدائے رسول منی، نی محمد ذریعہ چی گوشی لا الہ الا اللہ۔ داکی محمد رسول اللہ جاہ نیاری تے خدا تک نرسیتی۔ پمشکا اہل سنت والجماعت اعتقادیں، تمام مسلمانانی عقیدیں کہ یک شخصی تمام زندگی لا الہ الا اللہ بگوشی اور عقیدہ بھئی ہمشی سرا بداری کہ لا الہ الا اللہ، لیکن دانکہ محمد رسول اللہ سرا ایمان نیاری تے خدا بھی آئی کلمہ قبول نہ کنتے۔ کئیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ شمارا معلوم بیگ لوٹی کہ خدا ہر نبی کہ دیم دنتی شریفیں نسب توکا خدا نبی پیدا کن۔ نبیانی نسب ہمیشہ ہما خاندان توکا نبی پیدا بینتے کہ آ خاندان توکا یک قسم داغے و دبئی ہم نبی۔ شریف النسب بینتے تمامی نبی۔ نبیانی نسب اعلیٰ بیتیں، کدی ادنائیں قوم توکا خدا نبی پیدا نہ کن۔ شریف النسب بینت۔ عزیز محترم، اور دومی اشی کہ نبیانی سلسلہ توکا، ہمیں نبی پت بی بی، نبی پیرک بی بی، نبی، اے سلسلہ توکا زنا یک جاگے ثابت نبی۔ زنا اے سلسلہ نسب توکا ثابت نبی کہ ہما ذریعہ سے کہ نبی تک نسب اتکا رستہ، اے توکا زنا ثابت نبی۔ اور نبی جندے جنین کسی بھی باشد، اے بیتگاں کہ نبی جنین کافری بی بی، مشرکی بی بی، اے بیتگاں، لیکن اے بیت نہ کاں کہ نبی جنین بدکار بی بی۔ نبی جنین کدی بدکار نہ بی۔ حضرت لوط علیہ السلام جنین کافر ات، حضرت نوح علیہ السلام جنین کافر ات، لیکن بدکار نہ ات۔ پاک دامن۔ اللہ تبارک و تعالی نبیانی درجہ سک بلند کتا۔ تو مئے گو شمئے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عرب توکا پیدا بیتا۔ اور عرب ہما قومے کہ آ گوشاں بس اہل زبان مائیں، مئے مقابلہ دگہ تمام قوم بزاں گنگ، آیاں گوشاں عجم۔ عرب ہما قومے کہ آ گوشنتے کہ زبان ہمشی مارا خدایا داتا، اے دگہ مردمانا زبان نی، اے چو گنگ دامیں دلوتانی پیما بارگایاں، سرگایاں، اشانی زبان زبان نی۔ آیاں گوشاں عجم، عجم بمانا گنگ۔ انسان دو حصہ کتا، عرب اور عجم۔ عجم بمانا گنگ دامیں دلوت۔ آ اے دگران حساب نہ کننت۔ ایشی معنی ہمشی کہ اگر محمد رسول اللہ دگہ قومی توکا غیر عربا پیدا بیتیں تو عربا قبول نہ کتگ۔ خداوند ذوالجلال باز دور چارگیں، اللہ حکیم۔ اور پدا عربانی توکا ہم سبحان اللہ۔ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثے توکا ارشاد فرمائنتا، فرمائنتے کہ احبوا العرب، احبوا العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ حضور فرمائنتے کہ شما عرب گوما محبت بکنے، بس اے وجہ۔ اولی وجہ ایشی کہ من کہ شمے نبی آں، من عربی آں۔ دومی سبب ایشی کہ ہما کتاب آخری کہ خدایا شمے ہدایت واسطہ دیم داتا قرآن، آ بھی عربی زبان توکا۔ اور سیمی وجہ ایشی کہ قیامت روچا جنتیانی زبان بھی عربی بی۔ احبوا العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ اور پدا عرب توکا بھی باز قوم بیتگاں، باز شاخ بیتگاں، باز قوم بیتگاں۔ تو آئی توکا ہم اعلیٰ ترین قوم قریش بیتا۔ عربانی توکا بھی اعلیٰ ترین قوم بیتا قریش۔ اللہ عربانی توکا بھی محمدا را قریش توکا پیدا۔ پدا قریش توکا ہم قریش بھی شاخ شاخ بیتگاں۔ درستاں چی بہترین شاخ اور شعبہ اور کئے بیتا قریش توکا؟ بنی ہاشم۔ بنی امیہ بھی قریشی، لیکن بنی ہاشم بھی قریشی۔ تو بنی ہاشم تو اعلیٰ ترین چہ بنی امیہ چی، تو رسول اللہ چہ بنی ہاشم پیدا بیتا۔ عزیز محترم، تو خدایا پیسرا چی ہمیں پیما سلسلہ نسب منی رسول کتا کہ یکیارا لنکک چست کنگ و اعتراض کنگ گنجائش مت۔ بالکل صاف بہ بی، پاک بہ بی، یک عیبی بھی گندگ مہ بی۔ تو قریش و عرباں دگی عیب ہچ نہ کشت منی رسول توکا، بس ہمیں گوشتش کہ ای یک یتیم، ای یک چورے، ای بے پیسہ والا مردمے، ما انچیں چیز کہ زنڈی زنڈی پیسہ والا مردم ما موجود ہیں، خدایا مئے توکا یکی پرچی رسول نکو، ای چورے را پرچی رسول کتی۔ دگی عیب نی ہچ نہ دیت سوائے ہمیا۔ اگر دگی خبر بہ بیتیں تاں تو اشاں طوفان چست کت۔ شمارا معلوم ہے کہ مئے نبی پیرک نام عبد المطلب۔ اور عبد المطلب اصلی نام بیتا شیبۃ الحمد۔ اصلی نام آئی بیتا شیبۃ الحمد۔ ای بیت اللہ توکا کہ روے گڑا یک دروازگے توکا، بالکل بیت اللہ دیما دروازگے گا ہستے، آئی نام باب بنی شیبہ۔ ای ہما شیبۃ الحمد۔ عبد المطلب بنی ہاشم توکا نہایت ہی حسین اور خوبصورت بیتا۔ عربی شاعر گوشی، علی شیبۃ الحمد الذی کان وجہہ علی شیبۃ الحمد الذی کان وجہہ یضیء ظلام اللیل کالقمر البدر۔ شاعر گوشیت کہ چاردہی شپ ماہ ڈولا شیبۃ الحمد، یعنی ابو عبدالمطلب چہرہ کہ استیں، دیم کہ استیں، شپ تہاریا جڑکتا و روشن بیتا۔ عبدالمطلب دیم چہرہ تہار ماہ توکا مثل چاردہی ماہ توکا جڑکتا بیتا۔ اور عزیز محترم، ہاشم وفاتا چہ رند عبدالمطلب مات یک عرصہ تک مدینہ منورہ توکا وتی عزیزانی گورا مقیم بیتا۔ وقتی کہ عبدالمطلب مزن بی تو آئیے ناکو مطلب آئیے زیرگ واسطہ مکہ چہ مدینہ آتک۔ وقتی کہ آئی را زرت واپس بی اور مکہ توکا داخل بی، تو داخل بیگ وقتا عبدالمطلبا وتی ناکو مطلب پشتا ہشترا سوار ات، گد کہ استی اشیے میلا اتاں، گردآلود اتاں، دیما چی یتیمی ظاہر ات۔ مردماں جست کو مطلبا را کہ ای کئے؟ مطلبا حیا سببا چی گوشت کہ ای منی غلام ہے، ای منی غلام ہے۔ کہ مردم ای مگوشنت کہ ایشی برازتکے اور ای ڈولیں سلیں لیگاریں گدانی توکیں پرچیا۔ پمشکا آئی گو منی غلام ہے، تو مطلبا کہ گو منی غلام ہے، تو مردماں گو عبدالمطلب، مطلب غلام۔ ورنہ نامی آئی شیبۃ الحمد بیتا۔ عبدالمطلب تمام قریش توکا انچو کہ من عرض کو بہترین حسن و جمال خداوند بیتا۔ حقیقت اشیں عزیز محترم، ای حسن و جمال، ای برکت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے کہ ہما نورا کہ پیشانی سر محمد گا شہم کتا بیتا، ہما نورا تمام جہان روشن کتا بیتا۔ اشی توکا خدایا جسمانی قوت باز داتگ ات۔ آئی قوت گوما بردبار، حلیم الطبع، اوپار کشوک اور سخی، کریم النفسیا، سخاوت توکا بے انتہا اشی دست پچ بیتگاں۔ شر و فساد و فتنے نزدیک نشتا، حالانکہ عربانی توکا کسے کہ فساد توکا حصہ مزیری بگائش سمجھتا۔ ہرچی کہ ہرچون گیشتر مردم کشی، اشی بہادر رہے، لیکن ای باوجود قوت و طاقت کا فساد و فتنے اچی دور بیتا۔ اور قریشا وتی تسلیم شدہ قریش سردار بیتا۔ تمام قریشا گوشتا، مئے سردار عبدالمطلب، مئے واجہ عبدالمطلب۔ عبدالمطلب پتے نام ات ہاشم۔ ہاشم بھی سخی بیتا، لیکن عبدالمطلب چہ وتی پتا چی بھی سخاوتا دیماتر بیتا۔ مہمان نوازی مردمی بیتا، یعنی ہنچی مہمان نوازی بیتا کہ انسان اشی گورا ہمیں پیما اتکا بیتگا، ہنچو کہ مور مدد سرنتے، ہمیں پیما مہمان اچی خالی نبیتا اشی جاگا۔ اشی لقب اش گوشتا مطعم طیر السما۔ مطعم طیر السما گوشی عبدالمطلب کہ ہستی بالی مرگانی گوشی لاپ دیوکی۔ انچو کہ بالی مرگ بے حساب کائنتے، اشی گورا مہمان بھی انچو بے حساب کائنتے۔ تمام عربستان آپ پیما شراب وروک بیتا، عبدالمطلب وتی وجود سر شراب ہما وہدی حرام کتا بیتا۔ وقتی کہ رمضان المبارک ماہ کہ اتکا بیتا، تو خاص طور سرا فقیر اور مسکینانا نان وارینتا بیتگی۔ غار حرا توکا درستاں چی پیسرا خلوت گزینی عبدالمطلب کتا بیتا۔ تنہا برو بنند و خدا عبادت بکن، ای عبدالمطلب شروع کتا بیتا۔ شمارا معلوم ہے کہ مکہ معظمہ توکا آباد مکہ بیتا بہ قبیلہ جرہم وجہ چی۔ قبیلہ جرہم ہمائیں کہ بی بی ہاجرہ کہ ادا اسماعیل گوما تنہا گنداں، گڑا اجازت لوٹاں کہ ما ادا نندیں، اے قبیلہ جرہم مردم بیاں نندوک بینتیں، ہمشانی توکا حضرت اسماعیل رودی جوان بی مزن بی، ہمشانی توکا سیر کنت۔ لیکن قبیلہ جرہم اصلی وتی جندے وطن مکہ نہ بیتا۔ اصلی آیانی وطن بیتا یمن۔ یمن توکا چونکہ ڈکال کپتگا، پمشکا بنی جرہم کہ استی وتی معاش شوہازا درتکا، راہ اسماعیل و آئی ماتانا کہ ادا دیستش، تو چاہ زمزم قریب اشانی ملاقات بی، بنو جرہم ای جاگہ پسند ات اور ہمیں جاگہ نشتا اور مکہ شہر بنیاد کپت۔ عزیزان محترم، جرہم میں قبیلہ توکا ہنچو کہ من عرض کو حضرت اسماعیل علیہ السلام سیر کو۔ حضرت عبدالمطلب، خانہ کعبہ متولی عبدالمطلب ات۔ ابرہہ آئی را حال جت کہ ابرہہ اے ڈولا کتا اور اتکا ہنی اشی پروشگے واسطہ اور منی 200 ہشتری ہم برتگاں۔ چیزے سردار زرتنتی مکہ ءَ۔ ابرہہ ملاقات شو۔ اطلاع داتی کہ من پیداگاں۔ آئی اشکو کہ سردار مکہ پیداگی، آئی مزن عزت اور احترام گوما توکا لوٹائیں۔ حضرت عبدالمطلب حسن و جمال کہ اشی دی و حیران بی۔ چوشیں حسین۔ جستی کو، ہاں، تو چیا اتکگے؟ کجا مقصد اتکگے؟ گوشتی کہ ما 200 اشتر شما منی برتا، ما ہمشانی پد جنگ اتکو، منی اشترا من بدے۔ حیران بی، گوشتی نہایتی تعجب حبرے کہ تو منا منی گورا وتی اشترانی پچ گرگا اتکگے، حالانکہ خانہ کعبہ کہ تئی اور تئی پت پیرکی دین اور مذہب بنیادی، آئی متعلقہ تو یک حرفی منی گوما نگوشے، حالانکہ ما ہمائی پروشگا اتکو۔ گوشی، انا رب الابل وللبیت رب سیمنعه۔ سبحان اللہ۔ گوشی، انا رب الابل، ما وتی ہشترانی خدا بنداں۔ وللبیت رب، بیتارا وت یک ربی ہستی، وت یک خدا بندی ہستی۔ سیمنعه، آ وت شمارا روکیتی۔ من چی روکاں شمارا؟ کرے گا فکر اپنے گھر کی جو اس گھر کا مالک ہے، کرے گا فکر اپنے گھر کی جو اس گھر کا مالک ہے، کہ جو اس گھر کا مالک ہے وہ بحر و بر کا مالک ہے۔ ہما ذات وت ای لوگ فکرا کنتی کہ آ ای لوگ خدا بندیں، پرچا کہ زمین تری اور خشکی خدا بند ہمائیں۔ ابرہہ خاموش بی، عبدالمطلب دوئیں 200 ہشتری داتاں کہ ببرش۔ 200 ہشتر وتی زرتاں عبدالمطلب واپس شو اور قریش را حکم داتی کہ شما مکہ خالی بکنتا کہ ای مردم کاینتی مکہ سرا حملہ کننتی، شما وتارا ببچائیں کوہانی سرا برو۔ اور حضرت عبدالمطلب وتی 200 ہشتر کہ استیں بیت اللہ قربان کتن، نذر کتن۔ چیزی مردمی وتی زو خانہ کعبہ دروازے سرا حاضر بی تاکہ درو خدائے بارگاہ وتی آخری دعایا بلوٹنتی اور نی بیت اللہ یلو بدیاں برواں۔ گوشی، اللهم إن المرء يمنع رحله فامنع رحالك۔ اے اللہ، بندہ وتی جاگہانی حفاظت کنتیں، ما عاجزیں بندے، بلے ما وتی چیزے حفاظت کنوکیں۔ اے اللہ، تو وتی لوگے حفاظت بکن۔ وانصر على آل الصليب وعابديه اليوم آلك۔ اہل صلیب اور صلیب پرستارانی مقابلہ ءَ، اے اللہ، تو وتی اہلانی مدد بکن۔ لا يغلبن صليبهم ومحالهم أبدا محالك۔ اے اللہ، آیانی صلیب اور آیانی تدبیر تئی تدبیر سرا غالب اتک نکاں۔ جروا جميع بلادهم والفيل كي يسبو عيالك۔ اے اللہ، لشکر و ہاتیانی گوما اتکگاں تاکہ تئی عیالانا قید بکناں، مکہ باشندیانا قید بکناں و تئی لوگارا ویران بکناں۔ عمدوا حماك بكيدهم جهلا وما رقبوا جلالك۔ تئی حرم بربادی ارادہ کتا اتکگاں، جہالت سبب ایشاں ارادہ کتا، آیا تئی عظمت و تئی بزرگی ہچ خیال نہ کتا۔ دعا مانگی جناب آمنہ کو پاس بٹھلا کر۔ بی بی آمنہ شکم توکا دوئیں جہان سردار محمد موجود ایں۔ آمنہ وتی کشا نادینتا، بیت اللہ دیمانی دست چست کتگاں، دعا لوٹگیں۔ دعا مانگی جناب آمنہ کو پاس بٹھلا کر، کہ اے کعبہ کے مالک نصرت غیبی مہیا کر۔ اے بیت اللہ واجہ، غیبا چی یک مدد انچیں بیار، اے پروردگار وتی لوگ حفاظت بکن۔ یہ عالیشان بچہ جو ابھی ہے بطن مادر میں، یہ عالیشان بچہ جو ابھی ہے بطن مادر میں، بشارت تھی کہ اس کا نور چمکے گا تیرے گھر میں۔ اے اللہ، ہمے مبارکیں چک کہ مات شکم توکا ایں، بشارت ما ہمے اشکتا پیداگیں کہ ایشی نور تمامی دنیا ءَ شنگ بیتیں۔ اے اللہ، مرچی ما ہمشی ءَ را حاضر کتا تئی لوگا۔ اے اللہ، ہمشی صدقہ ءَ چہ مولا اہل مکہ اور وتی بیت حفاظت بکن۔ اسی کے واسطے سے ہم دعا کرتے ہیں اے مالک، اسی کے واسطے سے ہم دعا کرتے ہیں اے مالک، سوا تیرے کسی سے ہم نہیں ڈرتے ہیں اے مالک، سوا تیرے کسی سے ہم نہیں ڈرتے ہیں اے مالک۔ بچا لے یورش دشمن سے اپنے گھر کی حرمت کو، بچا لے یورش دشمن سے اپنے گھر کی حرمت کو، بچا لے آل اسماعیل کے سامان عزت کو۔ عبدالمطلب دعا ءَ چہ فارغ بی، وتی ہمراہانا زیری، کوہ سر سر کپی۔ ابرہہ وتی لشکر و وتی ہاتیانا زیری، خانہ کعبہ پروشگ واسطہ شہر توکا داخل بی۔ قطاریں ہاتھیوں کی پیچھے پیچھے بڑھتی آتی تھی۔ قطاریں ہاتھیوں کی پیچھے پیچھے بڑھتی آتی تھی۔ بروئے کعبہ یہ کالی گھٹائیں چڑھتی آتی تھی۔ بلاہیں بلاہیں دیہ قدیں ہاتھی، سیاہ سیاہیں، بیت اللہ پروشگ واسطہ پیداگ اتاں، گوشے زانا سیاہیں جمبر اتاں کہ پیداگ اتاں۔ حرم کی حد میں آیا ابرہہ تو رک گیا ہاتھی۔ حرم کی حد میں آیا ابرہہ تو رک گیا ہاتھی۔ پے تعظیم کعبہ عاجزی سے جھک گیا ہاتھی۔ پے تعظیم کعبہ عاجزی سے جھک گیا ہاتھی۔ ابرہہ دیمے، ہاتھی سواریں، لشکر پشتیں ہاتھیاں سواراں۔ حرم حد توکا کہ داخل بی، دیما بیت اللہ ہیں۔ ہاتھی اوشتات، کونڈ جتاں جھکت بیت اللہ دیما۔ عزیزان محترم، ہر چندی جنگیں تی کہ دیما برو، لیکن کجا رو؟ برزا چی مرگ اتکاں بال کنانا۔ ابابیلیں مرگتاں، اشانی کسانکیں سنٹانی توکا کسانکیں کسانکیں کنکریتاں، اشانی ہردکیں پنجگانی توکا کنکریتاں، اشاں اتکاں لشکر ابرہہ سرا ہمیں سنگریزا دور داتا۔ اے کنکری نہ اتاں، گوشے زاناں تپنگ گولی اور تیر اتاں کہ درتکاں، اور ہر چیا کہ لگتاں، سوارا لگت، سوار سر ٹنکو، بدنی ٹنکو، چیرا چی ہاتھیے، بدنی ٹنکو، لاپا چی جہلا درت، اور اے درو ہمیں پیما بیتاں گوشے زاناں وارتگیں اور جائتگیں کاہت۔ فرمائنی، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، الم یجعل کیدہم فی تضلیل، وارسل علیہم طیرا ابابیل، ترمیہم بحجارۃ من سجیل، فجعلہم کعصف مأکول۔ اللہ فرمائنی، الم تر، آیا تو ندیست یا نہ اشکت؟ کیف فعل ربک باصحاب الفیل، چی پیما سلوک اور معاملہ کو اللہ ہاتھی والانی گوما، کہ نشہ توکا اتاں، گمنڈ توکا اتاں، غرور توکا اتاں، طاقت وتی غرور توکا پیدا گتا کہ ما خدائے لوگا شہید کنی۔ الم یجعل کیدہم فی تضلیل، آیا اللہ اشانی تدبیر ضائع نہ کتا، برباد نہ کتا؟ اشانی چیزی کہ سوچتگا درو برباد نہ بیتا؟ وارسل علیہم طیرا ابابیل، اور اشانی سرا خدایا ابابیل مرگ دیم دات۔ ترمیہم بحجارۃ من سجیل، اشانا بارگیں سنگریزا و سنگ زرت، اشانی سرا ہور پیما ریتکاں ہمے مرگ۔ اور چی پیم بیتا؟ فجعلہم کعصف مأکول، یہ ہنچو مرت و تباہ بیتا، گوشے زانا ہما رومست کتگیں کاہیں کہ جناورا وارتا و جاتا چنڈ چنڈ کتا، یہ ہمیں ڈولا چنڈ چنڈ بیتا۔ عزیز محترم، اندازہ کو ما شما، اے اگر بیت اللہ اگر حفاظت بی اور بچت، تو ہما چک مبارکیں چک برکتا چی کہ عبدالمطلب ہمائی واسطے اچی دعا لوٹ۔ یہ حضور پیدائش آچی 50 روچ پیسر واقعہ۔ عزیزان محترم، 12 ربیع الاول دوشنبے روچا بمطابق ماہ اپریل 570 عیسویہ حضور تاریخ پیدائش، حضور تاریخ پیدائش 12 ربیع الاول دوشنبے روچ، آ وہدی سن ہجری نہ بیتا اور عیسوی سن بیتا، عیسوی سن 570 عیسوی، مکہ معظمہ تہا صبح صادق وقتا ابو طالب لوگا حضور پیدا بی۔ عثمان بن ابی العاص مات فاطمہ بنت عبداللہ فرمائنی تھی کہ حضور پیدائش وقتا من بی بی آمنہ گورا موجود اتوں۔ آ وہدی من چی دیت کہ تمام لوگ گوشے نورا چی پر۔ اور من دیت کہ آسمان استار گوشے زانا شکین بیتا، شکین بیتا۔ اور انچو منا گمان بی کہ چو مبی استار منی سرا بکپا۔ یہ درو بتعظیم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیدائش۔ بی بی آمنہ وت ہم حضور پیدائش وقت یک نوری دی کہ ہما نورا چی شام محل بی بی آمنہ دیستاں اور شہر بصرہ محل و بلڈنگ کہ استی حضرت آمنہ دیستاں۔ استارانی زمین سرا جھکگ، جہل بیت، ای اشارہ ات ای ہبرا کہ انی عنقریب زمینا چی کفر اور شرک ظلمت دور بیگی اور انوار و ہدایت تمام زمینا را روشن کننتی۔ انچو کہ اللہ فرمائنی، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور باذنہ ویہدیہم الی صراط مستقیم۔ اللہ فرمائنی کہ اتکا شمے گورا یک نورے اور یک روشنی کتابے۔ اللہ ہدایت دنتی بہ ای نور ذریعہ ہما مردمانا کہ خدائے رضامندی شوہاز کنوکاں، اللہ اشانا سلامتی کشکانا پیش داری و کشیتے اشانا چہ کفر و شرک تہاریا چی بطرف نور ہدایت گا بہ وتی حکما چی اور اشان صراط مستقیم راہ گامزن کنتے۔ کعب احبار فرمائنی کہ گوستگیں کتابانی توکا، گوستگیں آسمانی کتابانی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای شان ذکر کنگ بیتا۔ چی نبشتہ کنگ بیتا؟ لکھتیش کہ محمد رسول اللہ مولدہ بمکہ و مہاجرہ بیثرب و ملکہ بالشام۔ سبحان اللہ۔ حضور ای صفتش بیان کتا کہ محمد اللہ رسول، اشی پیدا بیگ جاگہ مکہ بیتے اور اشی ہجرت جاگہ یثرب یعنی مدینہ بیتے اور اشی حکومت تو ملک شام تک رو رسے۔ ای پیشنگوئی لکھتا۔ یعنی مکہ آ چی بگر دا شام تک تمام علاقہ حضور زندگانی توکا، حضور حکومت توکا کہتے۔ چنانچہ شام حضور زندگانی توکا فتح بیتگا۔ عجب نہیں کہ چری ہمیں وجہ چی ولادت باسعادت وقتا شام محل بی بی آمنہ را بہ ہمیں وجہ شاید پیش دارگ بیتگا کہ رسول اللہ زندگانی توکا انچو تک فتوحات بینتے۔ اور شام ملکانی توکا چی درستاں چی پیسرگی ملک کہ فتح بیتا بصرہ بیتا۔ پمشکا ای بھی خاص طور سرا پیش دارگ بیتا۔ عزیزان محترم، اور دگی ہم ترار من بگوشاں کہ منی حضورا، منی رسول فرمان کتا کہ دنیا توکا 40 ابدال ہمیشہ موجود بیں۔ 40 ابدال ہر وقت دنیا توکا موجود ہیں کہ چلیں ابدالانی توکا 30 ابدال کہ قدم ابراہیمی سرایاں، اشانی مرکز کہ استی ملک شام۔ 30 ابدال مرکز ملک شام۔ پمشکا ملک شام کہ استی خاص طور سرا تا ایدگہ ملکانی بنسبت گیشتر ادا انوارات و برکات ہستاں۔ تو عزیز محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ای پیدائش ابتدائی نورانیت ات کہ اللہ مردمانا پیداشت۔ بی بی عائشہ فرمائنی کہ یک یہودی مکہ بغرض تجارت نندوک ات، تاجر دکانداری ات۔ وقتی کہ شپا حضور پیدا بی تو مجلس توکا ای یہودی اشیا قریش آ چی جست کو کہ ای دوشیگیں شپا شمے توکا کجا مردیں چکی پیدا بیتا؟ قریش گو مارا و خبر نہیں، یعنی ہر کسا و خبر نہیں کئی لوگا چکی پیدا بیتا۔ یہودی گو کہ شما بروے تحقیق بکنے کہ دوشیگیں شپا منا را ہنچو بشارت رستا کہ دوشیگیں شپا ای امت نبی پیدا بیتا۔ اور نشانی ہمشی کہ آئی دوئیں بردستانی بچا مہر نبوت موجود ہے۔ اور دومی نشانی ہمشی کہ دو شپ تک ای، دو روچ تک ای چک شیر نہ وا۔ پرچیا کہ یک جنی ایشی دپا لنکک ایر کتا۔ ای دو شپ تک شیر نہ وا۔ مردماں فوراً چہ مجلسا یہودی گا پاد اتکاں، تحقیقش کو تو معلوم بی عبداللہ ابن مطلب آرا خدایا مردیں چکے داتا۔ یہودیا گوشت کہ منارا بھی ببرے، ایشی را پیش بدارے۔ وقتی کہ یہودیا دوئیں بردستانی بچا مہر نبوت آرا کہ دیست تو بے ہوش بی کپ۔ یہودی بے ہوش بی کپ۔ وقتی ہوش آت تو گوشتی کہ افسوس کہ نبوت بنی اسرائیلا چی نی بنی ہاشم توکا منتقل بی۔ انچو مدت تک مئے قوم توکا نبی پیدا بیتگاں، نی مارا چی شت قریش خدایا ای دولت داتا۔ ایشی خبر مشرقا چی مغرب تک شنگ بیتیں، تمام دنیا ایشی کلمہ روان بیتیں۔ تو عزیزان محترم، اے خصوصیت بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور دیگہ خصوصیت ای ہم بیتا کہ ہما شپی قیصر و کسریٰ، کسریٰ محل لرزہ توکا کہتی، آئی 14 کنگرہ بنا کپت۔ ای بھی بشارت بیتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم پیدائش کے۔ بہرحال عزیزان محترم، دگہ یک روایت توکا نبشتہ ایں کہ آئی ءَ را خصائص کبریٰ توکا بھی نبشتہ کنگ بیتا اور ایدگہ کتابانی توکا بھی موجود ہے، طبقات ابن سعد توکا بھی نبشتہ ایں کہ حضرت عباس فرمائنیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ پیدا بیتا، سبحان اللہ، پیدا بیتا، حضور بختنہ حالتا پیدا بیتا۔ عبدالمطلب ءَ اے چیز کہ دی باز حیران بی، تعجب بی کہ یک چکی ای ڈولا پیدا نہ بیتا۔ نی گوشتے کہ البتہ منی ای چکارا خدا زانا یک مزنیں درجہ نصیب کنتی کہ ای چک بہ ختنہ حالتا پیدا بیتا۔ بی بی آمنہ وت بھی گوشی کہ وقتی کہ حضور پیدا بی تو بالکل پاک ات۔ چک کہ پیدا بیاں، ناپاکی توکا پیدا بیاں۔ لیکن گوشی منی ای چک پیدا بی تو بالکل پاک و صاف ات، جسم اطہر سرا یک گندگی نیست ات۔ بوانے وتی ای نبی سرا درود۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ پیدائش ہفتمی روچا عبدالمطلب عقیقہ کو، رسول اللہ عقیقہ کتی، تمام قریش را دعوت داتی اور گوشتی کہ من ایشی نام تجویز کتا محمد صلی اللہ علیہ وسلم۔ قریشا گو، اے ابو الحارث، تو ایشی نام پرچی محمد تجویز کتا کہ تئی پت پیرکانی توکا کسی ای نام ایر نہ کتا؟ کسی ءَ تئی پت پیرکانی توکا بچار ای نام نیست، تو ای نام چطور تجویز کتا؟ گوشی، من ای نام ای واسطہ رکھتا، ایر کتا، من ای نام ای واسطہ ایشی سرا مقرر کتا کہ اللہ آسمان توکا اور اللہ مخلوق زمین توکا، تاکہ من لوٹاں کہ خدا آسمان توکا آسمان فرشتہ اور زمین سرا ہم خدائے مخلوق اور انسان ہرچی کہ ہستاں، ای درست ایشی حمد و ثنا بیان کنتے۔ محمد حمدا چی درتکا، آسمان مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا اور زمین مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا۔ فتح الباری توکا نوشتہ۔ عبدالمطلب حضور ولادتا چی پیسر یک وابی ہم دیتگ۔ از وت چیزی نبی، از جانب رب بیتی۔ وابی ہم دیستگی تی کہ ہمیں نام ایر کنگے سبب ات۔ وابی ای دیت کہ عبدالمطلب پشتا چی یک زمزیل ظاہر بی۔ واب دیتی کہ آئی پشتا چی یک بلائیں دراجیں زمزیل ظاہر بی۔ یک سرے آئی ما آسمان آیا اور یک سرے آئی زمین آیا، یک سرے آئی مشرق آیا اور یک سرے آئی مغرب آیا۔ چیزی دیر رند ہم زمزیل یک درچکی بنے اور آئی ہر یک شاخی سرا ہنچی نورے کہ مثل روچ نور، بلکہ آ روچ نورا چی بھی 70 درجہ گیشتر۔ مشرق و مغرب مردم آئی شاخانی گوما درنجل۔ قریش توکا ہم چیزی مردم ہمیں شاخانا گرگا ہیں۔ قریش توکا چیزی مردم ارادہ کو کہ درچک شاخانا بگڈنتی، لیکن اے مردم وقتی کہ اے ارادہ درچک نزدیکا آیگ لوٹتے تو یک نہایت حسین و جمیل جوانی آت، اشانا گلینت، ہٹائینتی۔ خواب تعبیر کنوکانا شو جستی کو کہ منی واب تعبیر چی انت؟ آیاں گو، اے عبدالمطلب، تئی نسلا چی یک ہنچیں چکی پیدا بیتیں کہ آئیے مشرقا چی بگر مغرب تک مردم آئیے اتباع کننتی۔ آسمان اور زمین مخلوق آیانی آئیے حمد و ثنا بیان کننتی۔ پمشکا عبدالمطلبا آئی نام ایر کو محمد صلی اللہ علیہ وسلم۔ بی بی آمنہ عربی واب توکا بشارت دیگ بیتا، گوشی، یا آمنہ، اے آمنہ، ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ انک حاملۃ بسید هذه الامۃ، ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ تو ای امت سردار مات ئے اور ای امت سردار کہ ہستی تئی شکم توکا ایں۔ وقتی کہ پیدا بی بی، فسمیہ محمد، ہر وقتی پیدا بی بی تو اشی نام ایر بکا محمد صلی اللہ علیہ وسلم۔ منی رسول نام محمد اور منی رسول نام احمد ہم۔ احمد بھی چہ حمدا درتکا، محمد بھی چہ حمدا درتکا۔ حضرت عیسیٰ کہ بشارت دنتی تو گوشی، ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد، کہ من بشارت دیاں شمارا کہ منا چی رند یک رسول پیداگیں کہ آئی نام احمد۔ اور محمد لفظ بھی قرآن توکا موجود ہیں۔ اللہ فرمائنی، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ ادا لفظ محمد۔ دیگہ جاگہ فرمائنی، وما محمد الا رسول۔ ادا بھی لفظ محمد ات۔ عزیزان محترم، لفظ احمد بھی قرآن توکا موجود اور لفظ محمد بھی قرآن توکا موجود۔ یک حدیث توکا حضور فرمائنی کہ زمین منی نام محمد ہے اور آسمان منی نام احمد ہے۔ عزیز محترم، حضور پیدائش دنیا واسطہ باعث رحمت بیتا۔ حضور پیدائش دنیا واسطہ باعث شرافت بیتا۔ عزیزان محترم، ای منی نبی ابتدائی مختصر حالات تا من عرض کتا، باقی حالات انشاءاللہ من شمے خدمتا باند شپ عرض کنا۔ 8:30، 8:30 بجے انشاءاللہ من وتی بیان شروع کنا۔ یہ دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمے ای مجلس را قبول بکنتے۔ آمین۔ اللہ تعالی مئے گو شمے گناہانا معاف بکنتے۔ آمین۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیشہ نیکی مجلسانی توکا شرکت کنگے خدا توفیق بدنتے۔ مرچی پدا چیزے اور ما شما وتی واسطہ درستانی دا دعا باید بلوٹیں۔ اللہ رحمان و کریم ہے۔ اللہ خزانہ توکا ہچ کمی نیستیں، خدا مہربان ہے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، والفوز بالجنة والنجاة من النار، يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، فلك الحمد على ما قضيت، تباركت ربنا وتعاليت، نستغفرك ونتوب إليك. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك.